بلوچستان کے شہر تربت میں تربت سول سوسائٹی کے کنوینر گلزار دوست نے تربت پریس کلب میں پریس کانفرنس میں کہا کہ چند دنوں سے پہلے ضلع آواران کے علاقے گشکور میں بچوں کو رضاکارانہ طور پر پڑھانے والی نجی اسکول کی خاتون ٹیچر میڈم نجمہ بلوچ کو لیویز فورس آواران کے اہلکاروں نور بخش، سدیر امام اور ولید یوسف مسلسل ہراساں کرتا تھا اور گشگور کیمپ جانے کے لیے دباؤ دیتا تھا۔ ہراسانی اور بلیک میلنگ سے تنگ آ کر گشگور آواران کے سماجی کارکن اور استانی نجمہ بلوچ نے خودکشی کر لی ہے۔ انہوں نے مزید کہا، ڈپٹی کمشنر آواران سمیت متعلقہ حکام نوٹس لے کر انہیں گرفتار کر کے نوکری سے برخاست کیا جائے۔ اگر 30 مئی کو آواران میں ہڑتال سمیت احتجاج کے تمام ذرائع استعمال کیا جائے گا۔ ہمے وڑا آئیگی کزن ءِ گوشگ ءِ مطابق ءَ کہ مئے حال احوال بوتا، آ گوشی چدو ساری ہوں ہمے مئے گوہارک ءِ نجمہ بلوچ ءِ پتارا ہوں گشکورا ایف سی کیمپ ءَ ساری ءَ ہوں لوٹائینگ ءُ بازیں ہیلہ ءُ بہانہ تھریٹ کنگ بوتا۔ نوں تربت سول سوسائٹی استیں آواران انتظامیہ ءَ را، آواران ڈسٹرکٹ پولیس ءَ را، آواران ضلع انتظامی لیویز ءِ سربراہ ءَ را، آواران ءِ استیں ڈی سی ءَ را، ناظم ءَ را 7 روچ ءِ الٹیمیٹم داں۔ 7 روچ ءِ توکا نور بخش ولد عبدالحق، سدیر ولد امام بخش، ولی ولد یوسف، اے سئیں اگاں گرفتار نہ بوتاں، گڑا ما وتی آئندہ لائحہ عمل ءَ ترند کناں، گڑا گوں بلوچستان سول سوسائٹی ءِ سنگتانی گوما ننداں ءُ آواران ءَ احتجاج کناں۔ آ احتجاج ءِ شکل مئے استیں شٹر ڈاؤن ءِ کال ءَ بوت کت کناں۔ آ احتجاج ءِ شکل مئے استیں کراچی ٹو آواران ءِ کولواہ ءِ روڈ بلاکنگ ءِ شکل ءَ ہوں بوت کنت۔ البتہ ما 7 روچ ءِ الٹیمیٹم دیاں اور مرچی مئے سنگت آدا ایف I R ءَ ہمے سئیں ملزمانی نام ءَ درج کنگ ءَ آیاں اور ڈسٹرکٹ انتظامیہ، ڈی سی ءِ گوما، لیویز ءِ میجر ءِ گوما ما سختی ءَ گوں گوشاں کہ مئے سنگتانی ایف I R ءَ سئیں ملزمانی خلاف ءَ بزورے۔ اگاں شما اے سئیں ایف I R نہ کتاں، ایشاں گرفتار نہ کت، گڑا استیں ڈسٹرکٹ آواران ءَ ما پرامن احتجاج کنگ ءِ حق ءَ محفوظ مئے کرا، ما احتجاج کنیں۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔